وعليڪم السلام سائين. ادا ڪير جوان آهيو ڏاڍو اجرڪ بجرڪ هي هو ڏاڍو وي آء پي لڳا پيا آهيو سنڌ سان لڳي ٿو ڏاڍي محبت آ. الحمدلله سائين اسان آهيون سنڌي ته سنڌ سان محبت ڪيميرا آهي نه منهنجا سائين بلڪل اسان کي فخر آ سنڌي هجڻ تي سمجهو ڇو جو اسان هن آياسي ڪراچي وارن کي به خبر پوي ته بابا اسان سنڌي آيا آهيون هتي پوء ان جي ڪري هاڻي اسان ثقافت ڏيارو به اچي ٿو پيو ان جي حوالي سان اسان اڳواٽ جو پنهنجي معنيٰ تياري ڪري ڇڏي آ انشاء الله ڪوشش اها ئي آ ته انشاء الله جيڪي فرض ڪيو ريليون وغيره ٿينديون ان ۾ به اسان وينداسين انشاء الله. اڇا اوهان جو نالو؟ احمد خان سائين. ڪٿان کان آيل هو؟ اسان ته گهوٽڪي کان آيل آهيون. گهوٽڪي کان آيا آهيو پرسنلي؟ ها پرسنلي. گهمڻ آيا آهيو ڪراچي گهوٽڪي کان؟ ڪراچي گهمڻ آيا آهيون ٻيو ته وري هاڻي سنڌ ثقافت اسان جو معنيٰ هر سال سکر ۾ اهو ڪندا آهيون پر هن سال اسان جو ارادو چينج ٿي ويو اسان جو ڪراچي وڃون. سنڌ سان محبت يار معني ته توهان جي انمول آهي. بلڪل. اڇا. ٻيو چوندا آهن توکي ڪنهن جو قسم ڏيان جو منهنجي ٿيندين توکي هوشو يا هيمون جو ڏيان مان قسم ته پنهنجي امڙ سنڌ جو ڏيان مان قسم تون نه مون کان سوا ٻئي کي پنهنجو ڪندي اعتبار ڪري مون سان پيار ته ڪر جيسين تائين آهيان تيسين چاهت ته ڪر صدين تائين تون منهنجي سسي ٿي وڃ توکي مون کي ڪتابن ۾ لکيو وڃي بس تاريخن جي حوالن ۾ لکيو وڃي مان به مجنون ٿيان تنهنجي پوڄا ڪيان ڏس ڪهڙا ڪهڙا توکي قسم ڏيان هاڻ منهنجي ٿي وڃ مان ته تنهنجو ئي آهيان. مطلب توهان پهريان مون سان ڪوڙ ڳالهايو ته مون کي ڪا شاعري ياد نه آهي دوستو پهريان مون هن سان مليم جڏهن مخاطب ٿيم مان چيو يار ڪا سنڌ تي اگر شاعري وغيره اٿو ياد ته ٻڌايو ٻڌو دوست مون سان ڪوڙ ڳالهايو چي مون کي ڪا شاعري وائري ياد ڪونه آهي ٻڌو هن مهل اهڙي وي آء پي شاعري ٻڌائي ٿي هيشو ۽ هيمون تي سنڌ جي پوري تاريخ جي شاعري ٻڌائي ويا ڀائو سائين جي وڏي محبت آهي سنڌ سان ۽ الله ڪري اها محبت سدائين سدائين آباد رهي محبت اها الله سائين توهان کي خوش رکي. جيڪا آهي سنڌ جي دل آ. بلڪل. اسان پنهنجي دل ۾ گهمنداسي. واه واه ماشا. اسان سڀني مان نرالا بيٺا آهيون. بلڪل. سمجهو اي توهان ڏسو اي هزارن جي تعداد ۾ هزارن ۾ تعداد مون کي ته سنڌي نظر ٿا اچن ٻيو ڪو اهڙو گهڻو ماڻهو مون کي ٻيو ڪو آهن سنڌي مقصد ڏسو نه ته ڳالهائڻ سان خبر پوندي آ بعد ۾ ڏسو هي ثقافت مون کي اجرڪ پاتل آ سنڌ جي نشاني آ ٺيڪ آ اوهان ڏٺو اوهان آيا اهي اوهان ملاقات ڪئي اوهان پڇيو ڀاء ڪٿان آيا آهيو مان اوهان کي ٻڌايو دادا مان گهوٽڪي کان آيو آهيان مان پاڻ سنڌي آهيان ٺيڪ آ وڏي مهرباني وڏي مهرباني.